مرچی پدا تہنائی، مونجائی، ابیتکی دیما میلانکیں۔ دیما چاراں، لہتے واباں کہ پہ مانا کنگ ءِ ودارا ہاں۔ و پشتا چک جناں، کس نے۔ بس چندے بے مدتیں و بے تاہیریں یاتاں کہ بندوکے گرنچیا بستگاں، پہ بوجگ ءِ ودارا ہاں۔ چیزے روچے بچاڑی مولمانی تہا ہاں۔ لہتے انچیں زہیر چکاریں ترانگاں کہ منا نہ گوں آسا ترانگ کلاں، نہ وابے دیدگانی گڑینگا موہ دیاں۔ نی چشیں ویرانگ چکاریں موسماں برے برے کہ ایوکی کساسے ءَ چہ پرگوزی، گڑا گوست پر رچان کاں۔ ہمے گمان بی من آں، توئے، ماہکانیں سرشپے، تئی لہمیں کندگانی توارے۔ من تو میتگ ءَ چہ کمے گستا زرباری نیمگ ءَ ہما کوہ جمپ ءِ سرا نشتگیں۔ واب کپتگیں بازاری ءِ بابت ءَ جیڑگ ءَ ایں۔ گوریچانی نیمگ ءَ جمبری کوکری ءَ سر کش اتگ۔ گروک جنگ ءَ ایں۔ کئوش گوں شکگاں بازار ءِ دمکاں کاگداں بال دیان انت۔ پدا گونڈوئی ءِ گریوگانی توار کئے۔ پدا ماتی ءِ وتی بچ ءِ نازینگ ءِ ہم توار کئے۔ لیلو، لیل منی بچیگ ءَ، بچیگ کہ ردیت ورنا بی، راج ءِ وتی پاسبان بی۔ ما جمبرانی تہا لیبا ایں۔ پدا گروک شاما گوں کر و کشاں رژنا باں۔ تو بچکندگا بئے و من ترا جست کناں، زندگی چی یے؟ تو پسہ دئے، باز کس گوشیت، زندگی یک سمبھیتگیں وابے کہ یک روچے شنگ و شانگ بی۔ بلے من گوشاں، زندگی یک شوہازے، گاریں چیزانی نوکیں رنگانی، چم دیستگیں وابانی۔ دگہ جستے، مردم ءِ زند گیشتر ارزشت داری یا یہ واب؟ تو ابیتکیں بچکندگے لنٹاں تالان کنئے و گوشئے، واب۔ پرچا کہ انسان وابانی پشتا زندگ انت۔ ہمے واب انت انسان زندا سرگوزیت و مرگ ہم باز کن۔ انچو کہ نمیرانیں شہید صبا گوشیت، واب باریں کجا برنت زندا، گواہ کہ بیگواہ کناں وتی جندا۔ کمو ہاموشی ءَ رند پدا ترا جستے کناں، تو چی گوش ئے؟ من مرتگیں یا زندگیں؟ تو گوش ئے زندگیں۔ من پدا جست کناں، اے گلامیں زند ءَ تو چی پیم زندگیں انسانے وتارا سرپد بئے کہ ہر چیز تئی وس ءُ واک ءَ ڈن انت؟ تئی دل باز لوٹی، بلے تو گلامی ءِ سانکلاں انچو پیڑاتگ ئے، انچو کہ مردگے کپن ءِ تہا وش واب بہ بیت ءُ بس کبر ءُ کسارت کنگ بلوٹی۔ تو سنگے زیرئے، زمین ءِ دلبند ءَ لکیر کشگ ءَ بندات کنئے ءُ گوشئے، انسان ہما وہد ءَ مریت، وہدے آئی ءِ واب مرنت۔ بلے کہ مئے درستیں وشی مرتگ انت، بلے کہ مئے واہشت ءُ ارمان مرتگ انت، بلے مئے واب زندگ انت۔ جمبراں نی چاریں نیمگاں مانشانتگ ءُ دور ءَ چہ بمب تراکانی توار بندات بیت ءُ پدا یکشل ءَ رگباڑی ءِ تیرانی توار گوں کشکانی وکگ ءَ ہم بندات بیت ءُ من کمیں ہاموشی ءَ رند دگہ جستے کناں، واب چہ پیم ءَ پیلو بنت؟ تو گوشت کہ واب ہما وہد ءَ پیلو بنت کہ وابانی ہمراہی ءَ سپر کنئے۔ حمزہ رسول توپ ءِ گوشتنے گوشی کہ واب گندئے گڑا وابانی پشتا بتچ، ہمے تچ و تاک ترا تئی منزل ءَ سر کن۔ ہمے جست و پسہانی پولگ ءَ گوست پر گوزان بی۔ دیر تئی کندگانی توار ایر منان بیت۔ من چک جناں چاراں تہ ایوکاں۔ بس تہنائی ءِ ابیتکیں کڈکیں۔ مونجائی انت و شپ انت 4 اکتوبر انت۔ واب کاینت نگاہانی دروازگ ءَ نور شانت منی۔ دانکہ تو زندان ءَ مارے وتی مہلبیں گلزمین ءِ گماں۔ پل گریونت و پاتو ہمے موسم ءِ نود ءِ دواہ ءَ کناں۔ دانکہ لکمیر تئی واہ روکیں چراگانی دیما کپاں۔ لکمیر، 4 اکتوبر تئی بیگواہی ءِ روچ انت۔ مروچی 2 سال سرجمیں تئی بیگواہی ءَ، اے دوری ءِ دراجکشیں ودار باریں چنچو دراجکش بیت۔ نزاناں، بلے منی تئی گڈی نیاد ءِ بچکندگانی بہشتیں جاگہ ءِ ہما شپ ءِ کسہ گوں کندگ و ٹہکاں انگت ہما سرمندانی ءِ زمین ءِ سرا پش کپت۔ من کجام شیرکنیں ساہتاں بدراں کہ تئی گوست ءِ گیر ہچ وڑا کوہن نہ باں۔ بیا پدا ما دمکاں زندگی ءِ واباں شوہازیں کہ اچ ترا رند وہدے گباراں گپتگ اتاں۔ بیا ترا دیریں منی رپتگیں چمانی چراگ۔ نوں تئی یاتانی پد منتگیں کشار رستگ و داناں۔ اچ ترا رند آ دمک نوں بگندے پیشی وڑا ہبر مکناں، پرچا کہ درستیں ندارگ بدل بوتگاں۔ ہما نیادانی بہشتیں جاگہ درآمداں وتی ہنکین کتگ۔ ہما ساہی دروشمیں ندارگ ویرانگ چکاریں موسمانی ارجاناں۔ لکمیر، بے ترا اے زند ءِ ہمک راہسر ابیتک و ملوریں۔ کشک تئی انتظار ءَ گریونت۔ نزاناں روچے چنت بر اے دیوال و دمکانی رنگ مٹ باں۔ دگہ ہچ نہ منتگ، بس پش کپتگیں بندیں دریں گوں امیتاں بندوکیں کہ تو واتر بہ بئے و پچ بہ کنئے تیلانک بہ بیت۔